بلوچستان ءِ زہرشانی ءُ نندانکانی گوستانک ءَ بچارئے، 70 سال ءَ برزیں ادا وہد وہد ءِ سرا اے زہرشانی ءُ نندانک برجاہ اَنت۔ برے پہ روزگار، برے پہ حق ءُ برے پہ بیگواہیں کسانی ہاترا اے وڑیں زہرشانی نندانک بوان ءُ پیداک اَنت۔ میان میان ءَ ہاموشی ہم اتکا، بلے گوستگیں چندے سالانی تہا اے زہرشانیانی تہا گیشی اتکا ءُ راجکاراں ءُ راجکاری گلانی باسکاں ابید لس بلوچ مہلوک ہم شریں کساسے ءَ اے زہرشانیانی تہا بہر زرتا۔ برمش ءِ شہیدیں مات کلثوم ءِ ویل بہ بی یا نودربریں حیات بلوچ ءِ شہیدی ءُ پدا بانک کریمہ بلوچ ءِ شہیدی۔ اے ویلاں بلوچ ءِ اوپار ءُ سگ ءِ بند سر اتک ءُ بلوچ رم رمبا پہ زہرشانی درآہان بوتہ۔ ہمے ویلانی نیاما گوادر ءَ ویلے بو، جماعت اسلامی ءِ سعید احمد ءِ لوگا پولیس روت ءُ آئی ءَ دزگیر کن۔ ادا درائیں پارٹی یک مشت باں ءُ پولیس آئی ءَ ہما روچ ءَ یل داں۔ چندے مدت ءَ پد جماعت اسلامی ءِ صوبائی جنرل سیکرٹری واجہ ہدایت الرحمان دریاورد ءُ آدگہ جیڑہانی ہاترا سربندن ءِ دگا بند کن، بلے اے بری آل پارٹی ءِ باسک آئی ءِ ہمراہ نہ باں۔ اے نندانک ءِ سوبمندی ءَ پد واجہ ہدایت الرحمان حق بدئے جنز ءِ بندات کنگ ءِ جار ءَ جاں ءُ پدا چے بی، اے درائیں کسہاں سرجمیں بلوچستان زان۔ بلے نوں 2022 ءَ پدا یک برے اے نندانک ہما داب ءَ برجاہ اِنت۔ لوٹ ہم ہما اَنت۔ بیا چندے جست ایر کنیں ءُ آہانی پسہاں گوش داریں۔ واجہ تو مارا بوش کہ حق بدئے جنز ءِ تہا ہما پیسریگیں ہاٹیگ مان اَنت کہ گوستگیں سال ءَ اے جنز ءِ بنداتی ءَ ما دیستہ؟ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ شما مارا موقع دا۔ الحمدللہ، مئے حق دو تحریک بالکل ہما جذبہ ءِ توکا ایں، ہما ولولہ، ہما جوش الحمدللہ موجود ایں۔ عوام ءِ تہا، نوجوانانی تہا، کارکنانی تہا یک امیدے موجود ایں، مات ءُ گوارانی تہا۔ من بطور یک سیاسی کارکن یا تحریک ءِ یک ذمہ دارے، ذاتی طور پر ما کمی محسوس کنگا نہ آں۔ گوستگیں سال ءَ وہدے اے نندانک ءِ تہا بلوچستان ءِ کماشیں ءُ سرپدیں ءُ دردواریں راجکارے حق بدئے جنز ءِ تلو ءَ آتک ءُ آئی ءِ آہگ ءَ پد لس بلوچ ءِ لوٹ چہ آپ، روزگار ءُ اے جیڑہاں سرگوست، سکیں ترندیں اوگام بنا بوت۔ ما دیست لہتے لہتے کار زوت زوت بوان بوتاں ءُ یک مذاکراتی ٹیمے ہم اتک، نندانک ہم ہلاس بوت۔ اے ترسے ءَ یا دگہ کسے ءِ پرمان ءَ؟ نہ، ایشی ہچ تعلق نہ۔ اگر ترس بیتیں گڑا مئے آ ننداک نہ بیتگا۔ ترس مارا نندگ ءِ دوران ءَ نہ، ترس مدام بلوچستان ءَ ہر روچ استیں۔ اگاں ما ترس ءِ بنیاد ءَ ما بگوشیں کہ ما وتی دھرنا ختم کو، گڑا ما حق دو تحریک شروع نہ کو۔ محسوس کو کہ یوسف مستیگان ءِ گرفتاری اور گرفتاری چہ بعد وقتے کہ آئی ءِ ضمانت بیت، آ ریلی ءِ تہا آیگ ءَ چہ مکن کنگ بیت، گڑا ما تیوکا محسوس نہ کو، بلکہ ما جست کو۔ دو سے ہمے مردماں، آیاں درستاں گوشت کہ مئے فیصلہ ایں ءُ ما گوں انتظامیہ ءِ گوما مجبور بیتگیں، فیصلہ کتگ کہ یوسف مستیکان is furtherly not allowed to join the rally۔ ما تو حیران بیتاں کہ یوسف مستیکان ءِ وڑیں مردمے گرفتار بیگا ایں، گپ جنگا ایں، تو کہ یوسف مستیکان ءَ نی وتی نزیک ءَ نئیلے، گڑا تو چون گوشئے من بلوچ مخلوق ءِ دوستاں؟ چی مطلب اش ایں کہ ہما کہ ریئل مردماں آ گرگ بنت، قید ءُ بندانی توکا رواں، تو چونکہ ہمائی ءِ پیرول ءِ سرا کارا ئے، ہمائی مردم ئے، ترا ہچ نہ بی۔ تو ہما سجیں مردماں گیشینگ لوٹے کہ آ اے ہما کہ ہرچی کہ ریئل مردماں یا حقیقی جہدکاراں تو آیاں گیشینگ لوٹگا۔ ما ہمودا چہ محسوس کو کہ اے باز یعنی کمزوریں موومنٹے، ڈکٹیشن زیرگا ایں، فالو کنگا ایں، اسکرپٹ سرا کار کنگا ایں۔ تو ما ہما ٹیما محسوس کتا اور اے گپ یوسف مستیکان ءَ اللہ جنت نصیب بکن۔ ما آئی ءَ سلام پیش کناں، آئی ءِ جہد ءَ۔ آئی ءَ اے گپ وت ہم جتا۔ پدا کیچ ءَ یک انٹرویو توکا کہ منی گوما ایشاں اے وڑ، اے وڑ کتا۔ شما حق بدے جنز ءِ نندانک ءَ چے وڑ گندے؟ شمئے دلاں اے راجکاری لیب گوادر ءُ لس بلوچ مہلوک ءَ چنچو تاوان ءُ نپ داں؟ یا اے بگوش اے بدلی پہ بلوچ راجکاری ءَ چون ایں؟ تو مروچی کہ اے حق دو تحریک گوادر ءَ بالخصوص کہ من بگوشاں کہ پلانٹڈ بوتا، آئی ءَ گوں بلوچ ءَ، گوں بلوچ ءِ سرزمین ءَ ہچ وڑیں محبت نیست، ہچ وڑیں۔ البتہ اے جماعت اسلامی ءِ یا ہما انتہا پسند قوتانی یک شاکے کہ اے پاکستان ءِ تہا وتی جاگہ ءَ، بلوچستان ءِ تہا کدی ایشاناں نمائندگی صورت ءَ حصہ داری نہ رستہ۔ تو مروچی کہ بلوچستان ءِ حالات یا گوادر ءِ حالات یا گوادر انٹرنیشنل صورت ءَ اجاگر بوتا، دیما آئیگا ایں، تو آ سرپد بنت کہ یا ہما نادیدہ قوت کہ ما ادا پرچا وتی نمائندگی پینیٹریٹ مکنیں یا ادا مہلوک۔ تو اے ہما درائیں سلسلہانی پلانانی یک تسلسلے۔ 6، 7 یا 10 سالی وانگجاہی زہگ ءُ نودربر نہ راجکاری زانت، نہ وتی حق ءَ زانت، نہ اے عمر ءَ آئی تہا گہگیری ءِ زانت ءُ سنچ است۔ شمئے ہیال ءَ اے عمر ءِ طفل پرچا کارمرز کنگ باں؟ اے راجکاری یا سیاسی لیب ءِ لیبیاں رسیت چے؟ اصل ایش انت کہ وہدے یک روانکے در کئے یا یک نندانکے بی، تو آئی توکا کہ استیں، نعرہ و گپانی ہمراہی ءَ ہما چیز کہ زیادہ اثر دنت ایں حکومت ءِ سرا یا ہمائی گوما کہ تو مطالبہ کنگ ءَ ئے، آ مردمانی تعداد بی۔ تو چونکہ اسکولانی توکا، تعلیمی ادارہانی توکا کہ استیں اسٹوڈنٹ یک انچیں جاگہ تعلیمی ادارہ کہ اودا ترا مزنیں کچی ءَ باز مردم ہواری ءَ ملی۔ تو پمیشکا آیانی استعمال کنگ و در کنگ و روانکی توکا شامل کنگ چہ یک یک مردمانی چنگ و یکجا کنگ ءَ ارزان تر ایں۔ پمیشکا مردم کہ استیں ایش طرف فوکس کناں۔ اشکا سیاسی یا عوامی موومنٹ نہ، بلکہ تو باز برا گندے کہ ادا مرچی باندا کہ استیں اگاں اینٹی کرپشن ءِ سرا یک پروگرامے بئیگ ءَ، ٹھیک ہے نا؟ اگاں کہ استیں دگہ یک موضوعے سرا یک تقریری مقابلہ چیزے بئیگ ءَ، تو آئی توکا بھی کہ استیں اسکول ءِ چک یا کالج ءِ چکاں کہ استیں اسکولی چکاں زیراں گیشتر۔ وجہ چی ایں کہ اودا ترا تئی ہما آڈینس پورا بی، تئی نمبر پورا با۔ تو منی خیال ءَ یک وجہ ہی وہ ایش ایں کہ مردم لوٹاں وتی نمبراں پورا بکناں۔ دومی وجہ اش ایں کہ گونڈیں چک کہ استیں آ انچو سرپدی نہ داراں اور انچو گوشاں کہ گولو گوں رمبا ما گوں جہانا۔ تو اے ہم کہ استیں ہمے رنگا یکے گوں دومی رندا در کئیت ایں۔ اور چونکہ بازیں اسکولانی توکا کہ استیں چکانی سرا آ وڑیں پابندی و سختی نیست۔ پمیشکا اگاں لہتے چک مستریں سروگان کہ بی چکاں در توار پر کن تو دو در کایاں۔ تو یک وجہ منی ہیالا اے بھی استیں۔ اچھا، ایشی ءَ چہ ہما کہ چیزے آرگنائز کنوکاں یا ہما کار کنوکاں، یقیناً آیانی نمبر گیشتر بی، ٹھیک ہے۔ دومی کہ استیں آیانی ذرا نمبر کہ گیشتر بی، تعداد شتر بی، تو آ وتی کہ استیں گپا زیادہ پرزور اندازی ءَ پیش کتو کناں۔ اور ایشی گوما آیاں دگہ فائدہ بھی رسی۔ آ ایشیں کہ ہمے گونڈو کہ ایشانی گوما گون ءَ، تو ہمے گونڈوانی توکا کہ استیں اگاں درون نہ تو بلکہ نیم یا چیزے درصد کہ استیں یقیناً گوں پدا آیانی گوما مستریں عمری ءَ بھی وتارا داریت گوں۔ پدا ہمے کہ استیں رجحان و ہمے میلان ءِ گوما آ روان بی۔ تو اے وڑا آیانی کہ استیں ہما کہ بھرتی یا ریکروٹمنٹ ءِ سلسلہ بھی آ بھی کہ استیں جاری بی۔ اور ہمے کار کہ استیں اسکولانی توکا ہم کنگ بی، مدرسہانی توکا بھی ہمے نیت ءَ بیگ ءَ۔ تو گندے کہ نودربری ءِ زمانگ ءَ ہما ورنا یا ہما چک گوں ہما ملانا یا ہما رجحان ءَ بندوک ایں، مزنی ءَ بھی گیشتر کہ استیں پدا ہمائی گوما وتارا داریت گوں۔ اے جنز ءِ عاقبت ءَ چون گندے؟ گوادر ءِ راجکاری تہا بدلی کئے، لس مہلوک ءَ نپ رسی یا کرسی ہما بی، کردار ہما باں، بس کرسی سرا نندوک بدل باں؟ مستریں گپ ایش کہ سسٹم ءِ گے۔ من ہمے سرپد باں کہ اے ریاست تہا اے وھد کہ ما نندوک ایں، اے ریاست ءِ جمہوری، انسانی، اقداری سسٹم بالکل کولیپس بیتا۔ من اے سرپد نہ باں کہ اے جنریشن کہ روگا ایں، اے جنریشن توکا بدلی کئیت ایں۔ پرچہ کہ یک ریاستے وھدے کہ وتی اسٹیٹ ءَ، ریاست ءَ سسٹم دیگ ءَ ناکام بہ بی، تو کلاہ اگر بدل کنے، ہنچو کہ تو گپ جنگ ءَ ات، تئی سوال ات، سر ہما بی۔ وھدے کہ سر ہما ایں، آئی ذہن ہما ایں، آئی سوچ، آئی فکر ہما ایں۔ لہذا من اے گپ ءَ گوشت کت کناں کہ اگر زیادہ زیادہ زہم چی جنگ بی؟ زہم ہمے جنگ بی کہ ایم پی اے بدل بی۔ مثال گپا اگر ما بکنیں تو ایم پی اے بدل بی، آیا آ سسٹم کہ ہستیں، موجودہ کوہنیں سسٹم ہستیں، نوکیں ایم پی اے بی بی، آ کئی رنگا بی بی، کئی ناما بی بی، کئی دروشما بی بی، کئی کسے کلاہی سرا بی بی، کئی ٹلو آئی گٹا بی بی، وہدے کہ آ سسٹم ہما بندن توکا بند دیں، آ من سرپد نہ باں کہ بہترین کارے کتگا۔ ہاں، البتہ حق دو تحریک ءَ چہ لہتے چیز بہتری ضرور اتکا۔ من آہاں کسے اپریشیٹ کناں بحیثیت صحافی۔ آ ایش کہ لہتے چیز ہائی لائٹ بیتا۔ اے ہائی لائٹ بیتا کہ حق دو تحریک ءَ اے گپ گوشتا کہ جی ما بحیثیت بلوچ، بحیثیت گوادری، بحیثیت اے ریجن شہری، ما سیمی درجہ شہری بیگ واسطہ تیار نہ ایں۔ ما اگر پاکستانی ایں تو کم از کم مارا پاکستانی یک نمبر درجہ دیگ بہ بیتیں۔ اے یک شریں چیزے بیتا اور شاید اے میسج ہما مقتدر قوتانی کرا شتا رستا کہ واقعی اے عملی چما چی بیتا، ایشی توکا ما کم از کم نرمی بیاریں۔ دومی گپ ایش کہ اگر من پاکستانی آں تو منی گوما ہما روش کہ دومی صوبہ آنی گوما بیگ ءَ ایں، آ منی گوما پرچہ نہ بی؟ مثال گپا فنڈنگ ءِ حوالہ۔ تو پیسرا پاکستان بنگا چہ پیسر، مطلب دو پاکستان کہ بیتگا، مغربی پاکستان و مشرقی پاکستان بیتگا، اے ریجن اقلیت ءَ بیتا، ٹھیک ہے نا، سینسزانی حوالہ۔ بلے ادے دعویٰ ہمے بیتا کہ جی ادا ہر چیز کہ فنڈنگ کہ بیتیں، جغرافیکلی بہ بی، زمینانی بنیاد بہ بی کہ مئے زمین مزنیں اور ما گیشتر ترقی لوٹیں۔ وہدے کہ بنگلہ دیش کہ جدا بیتا چرے دا چے، پدا شخص بنگلہ دیش گپ جتا کہ جی نا، چونکہ پنجاب اکثریت ہیں پاپولیشن ءِ لحاظا، لہذا بلوچستان بھی، سندھ بھی، کے پی کے بھی، ہرچی بھی آئی چونکہ کم ہے، لہذا فنڈنگ ما ہمے وڑا ڈیوائیڈ کریں۔ نی سوال ادا ایش بی کہ ضلع گوادر آئی دراجی کم سے کم 700 کلومیٹر ہے، آئی پراہی لہتے جاگہ 200 کلومیٹر، لہتے جاگہ 150 کلومیٹر، لہتے جاگہ کستیں گیشتریں، لہتے جاگہ کمتریں۔ یک ایم پی اے اگر آئی فنڈ ہمینچو بہ بی، اور دومی گپ ایش کہ ضلع گوادر، ٹوٹلی بلوچستان ہمیں صورتحال ہے، لیکن اگر گوادر مثال دیا گئے، گوادر آبادی کہ استیں 3 لکھ آبادی ہے اور شنگ و شانگیں آبادی ہے۔ نے ظاہر ہے شنگ و شانگیں آبادی وتی جاگہ استے، لیکن ہر کس آپ لوٹی، ہر کس بجلی لوٹی، ہر کس سڑک لوٹی، ہر کس اسکول لوٹی، ہر کس اسپتال و صحت و علاج معالجہ لوٹی، کمیونیکیشن لوٹی۔ اے چیزاں کہ استے یک ایم پی اے اگر آئی کرا فنڈ محدود بما، لمیٹڈ بما، آ چون آئی را سرجم کت کن؟ اگر گورنمنٹ وتی پالیسی آں چینج مکانتے، تو من ہمیں سرپد باں کہ تئی سوال پد نیمگ کائیں کہ کلہ بدل بیت کت کن، لیکن سر ہما ہیں۔ مردم بدل بیت کت کن، لیکن سسٹم ہما ہیں۔ جب تک سسٹم بدل نہ کنے، سرا بدل نہ کنے، دماغا بدل نہ کنے، تو ادا ہپ کن، سر کن، پر کن، ہپ کن، ہچ والا قصہ بھی دگہ دیمتری بے بیت کت نہ کن۔